سلام علیکم پادپیشکان عزیزی جان شیرین، منم با شما سلیمان تیوی. در نوار امروزه نصیب باشد آش تاجیکی و همه شما ماه شریفه، ماهی پربرکت از درگاه الهی خواهانه و بگذار که روزه و نماز ساعت عبادت های ما را، خیرهای ما را در این ماه بزرگ خدا کرده باشد به درگاه پاک بینیازش قبول گرداند و بیمارای ما را شفای کامل و عاجز نصیب گرداند. رسیتی درگی ماهی پادپیشی که در زبان سلیمان تیوی у нас на меню плов, таджикский плов. Вот ингредиенты, которые нам нужно, чтобы готовить плов. Еще плюс рис. طوری که ببینید ما اول پیاز رو سرخ میکنیم برای بوی روغن رو گرفتن. هم آش سرخ میگه، بعد پیاز نصیب باشد گوشت، بعد گوشت سبزی، بعد سبزی آب میاندازیم، بعد آب نوار رو تا آخرش تماشا کنید. لایک مونی دستگیری کسان مهمانن آبون شایی را فراموش نکنید. ما خوشکنی را سر کردیم. گوشت جاری کردیم، جاری پیاز добавить вода. علمی‌طور او میجوشونیم خواه کشید درسی دوام داده باشید. برادران عزیز اوشکون سیور شید برای همه تو اشتیایی تمام. برادران جان باشید.
Хамад Баош. Вот, пожалуйста, готово. Мой плов. Пожалуйста, на плов. Приятного аппетита. Не забудем поддержку. Ставим лайки. Кто гости, подписание не забудем.